Bismillah ar-Rahman ar-Rahim, wassalatu wassalamu ala ashraf al-mursalin. Bonjour tout le monde. Aujourd'hui, on va faire un cours de langue qui va porter sur les figures de style. On va prendre maintenant la pièce de théâtre qui s'intitule Antigone et on va voir presque toutes les figures de style qui figurent dans la page, de la page 9 à la page 21. La page 9, de la page 9 jusqu'à la page, je crois la page numéro 13, on va voir les figures de style dans le discours du prologue. Et après, on va voir le face-à-face ou le dialogue entre Antigone et la nourrice, ainsi que l'entrée en scène de Ismène, surtout la page 21. Voilà, donc les figures de style dans Antigone. Donc on va commencer par la première page, à savoir la page numéro 9. Donc dans la page numéro 9, j'ai relevé ici trois figures de style. Donc ثلاثة les figures de style اللي جبدنا هنا من الصفحة 9 حتى الصفحة غير الصفحة 9. Donc on a la première figure de style, regardez. Donc il bavarde, il tricote ou joue aux cartes. Donc ce sont les personnages, donc هذا في la didascalie. Il bavarde, c'est-à-dire tous les personnages bavardent, tricotent, jouent aux cartes. Regardez, on a trois verbes, bavarder, tricoter et jouer. Les trois verbes sont conjugués au présent. ما عندناش واحد لوردر بين هاد لي فيرب، واخا نبدلو الترتيب ما يوقع والو. بحال دابا نقدروا نقولوا il tricote, il joue aux cartes, il bavarde، ولا نقدروا نقولوا il tricote, bavarde, il joue aux cartes. دونك هنايا غير كيذكرنا les actions faites par les personnages. اش كيديروا هاد les personnages, que font les personnages sur la scène. Donc il bavarde, il tricote, il joue aux cartes. Donc عندنا هنا بحال غير كنذكروهم، كنسردوهم، نعدوهم، ولكن ما عندنا حتى شي ترتيب، ما عندنا حتى شي حاجه. دونك هنايا il s'agit de les numérations. Donc هاد الفيغور دو ستيل سي سي l'énumération. صحيح فهمتوا شنو النيميراسيون؟ النيميراسيون غير كنذكروهم كنعدوهم، يعني بدون ترتيب، ما كاين بيناتهم حتى شي علاقه اللي هي ديال باش نشوفوا الكغاداسيون، واش الكغاداسيون كرواسونت ولا ديكرواسونت. دونك ما كاينش هذا المشكل هذا. maintenant deuxième phrase, elle regarde droit devant elle, elle pense qu'il va être Antigone tout à l'heure. donc il لاحظتوا هنايا si vous voyez ici, donc عندنا هنايا شنو؟ عندنا هنايا elle, regardez هنايا. donc nous avons elle, nous avons deuxième elle et nous avons la troisième. Donc regardez elle et nous avons la troisième, le troisième mot, c'est-à-dire c'est un pronom personnel. كلهم تيلعبوا هنا الدور ديال le sujet. Donc عندنا هنا regarde droit devant elle, ولكن نهضروا حنا غير على le sujet, les trois. Donc regardez هنا جاو هاد le mot elle il se répète, donc il se répète trois fois et en même temps il se trouve où في كيجينا في la phrase. Donc il se trouve au début de la phrase. Il se trouve au début de la phrase. Donc فاش كنلقاوه في البدايه ديال الجمله ولا البدايه ديال واحد التعبير، اش كنسميو هذاك الفيغور دو ستيل. دونك عندنا نقدروا تقولوا لا ريبيتيسيون، هذه سي اون ريبيتيسيون، ولكن حاله خاصه من الريبيتيسيون اللي كتجي في الاول اون لابيل l'anaphore. Donc il s'agit de l'anaphore. Maintenant on va voir la troisième et la dernière phrase, le troisième énoncé في هاد la page. Donc السؤال اللي كيطرحوا لكم سوا تيقول لك relever une figure de style، مثلا relever une comparaison، relever une métaphore ولا شي حاجه بحال هكا، ولا تيقول لكم تعطيكم لا phrase يقول لكم identifier la figure de style contenue dans cette énoncé في هاد العباره هذه. Donc regardez عندنا هنا il pense qu'il va mourir, qu'il est jeune et qu'il est aussi il aurait bien aimé vivre. دونك عندنا هنايا الا جينا نشوفوا elle pense، كدير هي elle pense qu'il va mourir et il est jeune etc. دونك هنا ممكن نقول واحد لينيميراسيون اللي ما بيناش بزاف. اللي كيهمنا هنايا الا جيتو تشوفوا عندنا دو فيرب، عندنا دو فيرب. regardez le verbe mourir et le verbe vivre. le verbe mourir et le verbe vivre، هاد لي فيرب هادوك كيفاش دايرين؟ ce sont deux verbes ayant un sens opposé، عندهم واحد الضد، عندهم واحد المعنى مضاد، ولكن هاد لي فيرب واش متلاصقين ولا مبعدين؟ غوغاردين مبعدين بيناتهم. دونك سمين فيغور دو ستيل هنا غنقولوا دونك il s'agit de l'antithèse. donc il s'agit de l'antithèse. Donc maintenant on va passer à la page numéro 10. Dans la page numéro 10 aussi nous avons trois
énoncés. Nous avons 3 énoncés ici. Donc, on va commencer par la première phrase ou le premier énoncé. Donc, regardez ici en haut. En haut, nous avons tout le porté vers اسمان. دونك هنا فاش كنهضروا على ايمون كلشي كيقال لك تعجبو في اسمان اي حاجه يعني هو بحال اسمان تيشبه ليه بزاف د الحوايج سون غو دو لا دانس عندهم ديك الميول لا دانس دي جو سون غو دو بونور اي دو لا ريوسيت دو سا سنسواليتي اوسي. دونك هنا اش كيذكرنا الحويجات اللي هو تعجبوه في اسمان ولا اللي هو اسمان كيتشابهوا. عندنا شنو عندنا لوغو عندنا لوغو ديال لا دانس لوغو ديال لو بونور et de la عندنا la sensualité aussi عندنا la réussite etc. donc هادو ce sont des choses qui portent اللي كتخلي مثلا ايمون يمشي vers اسمان. donc il s'agit هنا شنو كيذكر لنا شي حوايج هكاك وصافي. donc il s'agit de l'énumération. donc هاد figure de style اللي كاين هنا c'est l'énumération. maintenant on va voir هاد la partie verte là عندنا la couleur verte. Pardon, donc je n'ai la phrase. Et puis un soir de bal où il n'avait dansé qu'avec Ismen, un soir où Ismen avait été éblouissant dans sa nouvelle robe. Donc il est هنا عاوتاني عندنا واحد لو مو. regardez هنايا. Et puis un soir, nous avons un soir dansé qu'avec Ismen. Et puis dans un soir ها عاوتاني regardez un soir هنايا. دونك تري بيان. دونك اي بوي ان سوار ولكن عندنا ان سوار هنا جات في الاول ديال ليكسبرسيون مي ايسي في هادي نو ما جاتش في الاول جات في الاخر. دونك روغاردي هنا سي لو مو ان سوار كي سو ريبيت. دونك il s'agit de la répétition. دونك هذيك عندنا c'est la répétition. maintenant on passe à la dernière ou le dernier énoncé اللي عندنا في la page numéro 10. دونك عندنا elle lui a dit oui avec un petit sourire triste. قالت لها اييه avec un petit sourire triste. الا لاحظتوا هنا عندنا لو سورير وعندنا تريست. نورمالمون مفوقاش الانسان كيتبسم فاش يكون فرحان. هي عندنا ان سورير تريست. واش ممكن يكون ابتسامه حزينه؟ دونك راه كنقولوها في الهضره ولكن نورمالمون لو سورير كيجي مع لا جوا ولكن عندنا هنا مع لا تريستيس. دونك هنا يساجي عندنا واحد لوبوزيسيون واحد التناقض ما بين جوج كلمات ولكن الكلمات لاحظوا منهم لاقين بيناتهم ما مبعدينش. دونك انا ما غاديش نهضروا على لونتيتيز مي اون فا بارلي دو l'oxymore. donc on va parler d'oxymore. Passons direct rapidement à la page numéro 11. La même chose ici, nous avons 3 énoncés mais nous avons 4 figures de style. On va commencer par le premier énoncé. Donc il aimait la musique, les belles rayures, les longues flâneries chez les petits antiquaires de Thèbes. donc هنا كنهضروا على crayon كان كيبغي les belles il aimait la musique les belles rayures c'est-à-dire les livres et les longues flâneries تيبغي يتسارى مع هذا. دونك كيش كيدير لنا هنايا لاحظوا بان ما كاينش نقدروا نقولوا كيبغي الكتوبه وتيبغي المساريه وعاد كيبغي الموسيقى واخا نبدلوا الترتيب با دو بروبليم. دونك هنا غادي نهضروا على l'énumération. maintenant passons au deuxième énoncé, c'est-à-dire qui est souligné en vert. il se lève tranquille comme un ouvrier au seuil de sa journée. crayon كيفيق الصباح حتى هو tranquille بحال شي ouvrier في البدايه ديال النهار ديالو. دونك هنا شمن فيغور دو ستيل راه باينه. دونك عندنا هنايا regardez لو تي دو كومباريزون اللي هو عندنا comme. regardez هنا nous avons comme donc باينه. donc il s'agit de quoi? il s'agit de la comparaison. maintenant on passe au troisième. donc troisième il est bonne digne et aimante. donc فاش كنا كنهضروا هنا على سميتها اوريديس قال لك هاد السيده كي دايره الي بون دين اي ايمونت سيده طيبه كريمه محبوبه عند الجميع. ممكن نبداو بمحبوبه كريمه واخا نقلبوا الترتيب هنا با بروبليم. دونك فاش كنقلبوا الترتيب دونك هادو سو سون دي زادجيكتيف. عندنا لادجيكتيف الاول فوالا الدوزيام ادجيكتيف فوالا التروازيام ادجيكتيف. دونك واخا كنقلبوهم با بروبليم ما غاديش نقولوا هنايا غراداسيون ولا شي حاجه. دونك il s'agit de l'énumération غير كنذكروهم بحال كنديروا عمليه العد ولا عمليه العد ماشي كنحسبوه يعني نعدوهم يعني كنذكروا واحد من مورا
Maintenant, le dernier énoncé. Donc, il y a crayon est seul, seul avec son petit page. Il a rajouté la page numéro 12. غتلقاو son petit page. Donc, le الطفل الصغير. Donc, regardez, nous avons ici le mot seul et ici le mot seul. Donc, le mot seul qui se répète. Donc, il s'agit de la répétition. Donc, هذه la répétition اللي هو التكرار. Maintenant, on va passer à la page numéro 12. Elle aussi contient deux énoncés, mais peut-être trois figures de style. Donc, هنا فاش كيهضروا على les trois gardes. Donc, هادوك les gardes في la présentation. Donc, toujours هنايا مازال عندنا في le prologue. قال لك هذيك les trois gardes, elles ont des femmes. عندهم les femmes عندهم النساء ديالهم, des enfants الوليدات, et les petits ennuis comme tout le monde. عندهم هما المشاكل ديالهم, الاهتمامات ديالهم comme tout le monde. Donc, là, عندهم اش عندهم les femmes, عندهم les enfants, et ils ont des ennuis comme tout le monde. Donc, تذكرنا الحويجات اللي عندهم. شنو عندهم هاد الحويجات هادو. Et en même temps, regardez, nous avons l'outil de comparaison اللي هو comme. عندنا outil de comparaison اللي هو comme. Donc, il s'agit هنا de la comparaison et de l'énumération. L'énumération فاش كيذكرنا هاد الحويجات اللي عندهم, ولا comparaison فاش كيدير l'outil de comparaison. كيقارن شنو؟ كيقارن هاد les gardes اللي كنقارنوهم comme quoi comme tout le monde. هاد الناس بحالهم بحال عباد الله comme tout le monde. دونك هنا عندنا دو فيغور دو ستيل قلنا اللي هي اش عندنا l'énumération فاش كيذكر les femmes, les enfants, les petits ennuis, et nous avons aussi la comparaison. On va voir maintenant l'autre phrase. Donc غادي نبداو la phrase commence ici. Donc ils sentent l'aile qui فيهم الريحه ديال الثومه, le cuir ديال الجلد, et le vin rouge الخمر الاحمر. Donc, elles sont dépourvues de toute imagination. ما تهمناش هذاك الشيء اللي بغيتو تكملوا لا فراس. دونك regardez ici. قالك شنو عندهم ils sentent l'aile, عندهم الريحه فيهم الريحه ديال هذه والريحه ديال هذه, et le vin rouge. دونك اش كيدير هنا كيذكرهم وصافي. دونك il s'agit de l'énumération. هذه c'est la page numéro 12. Maintenant on va voir la page numéro 13 باش نساليو مع le prologue. Le premier énoncé, شنو عندنا le premier énoncé ici, شنو قال لك اسيدي. Maintenant la ville est sauvée, les deux frères ennemis sont morts, et Crayon et le roi, etc. Donc regardez عندنا هنا اش عندنا les deux frères هما الخوت, و en même temps مالهم sont des ennemis. خوت وانمي نورمال فاش تنقولوا شي واحد خويا راه تيبان بحال زعما راه عزيز عليك وداك الشيء, ولكن هنا قال لك خوت وبحال الاعداء. لاحظوا بحال عندنا اون اوبوزيسيون هنا, ولكن هاد الكلمات ما بيناتهم والو, دونك ملاصقين. فاش يكون لوبوزيسيون الكلمات ملاصقين, دونك il s'agit de quelle figure de style. Donc il s'agit de l'oxymore, تضاد. كاين تضاد فاش يكونوا ملاقيين, سي l'oxymore تيكونوا بعدا سي l'antithèse. Maintenant l'énoncé suivant, mais que Polynice, le vaurien, le révolté, le voyou serait laissé sans pleurs et sans sépulture. Donc هذاك البولينيس اللي نعتو باش لو فوريان بحال قلتي الصعلوك ولا شي واحد شمكار, لو ريفولتي المتمرد, لو فويو تا هو بحال شمكار ولا صعلوك ولا ما مربيش ولا عايش غير في الزنقه ولا بحال شي متشرد. واش كيذكر لنا هنا؟ كيذكر لنا لي زادجيكتيف ديال بولينيس, الصفات اللي هو وصف بهم بولينيس. قال لك دي فوريان, ريفولتي et voyou. Donc هنا ممكن نبدلوا الترتيب pas de problème. Donc ما غاديش نقولوا هنا الغراداسيون ولا شي حاجه. دونك غير سي لي نيميراسيون كنذكروا دوك شنو لي زادجيكتيف ديالو. Maintenant la dernière phrase, dans une maison qui dort, dans une maison qui dort. في الدار ناعسه. واش الدار كتنعس؟ الدار ما كتنعسش. شكون اللي كينعس؟ هو السكان اللي فيها. تقدروا تقولوا لي بيرسونيفيكاسيون هنا غير بحال بغينا نديرو بيرسونيفيكاسيون نقولوا الدار بحال ناعسه, ولكن هنا ما نقصدوش الدار هي اللي زعما ناعسه بداك الشكل المجازي. نو, هنا راه كنقصدوا السكان ديالو, يعني ا لانتيريور, دوك الناس اللي لداخل. دونك فاش كنذكروا مثلا تنقولوا المدينه ناعسه ولا المدينه ساكته ولا المدينه كتغوت ولا شي حاجه ولا شي فيلاج مثلا مبرزت الدنيا. دونك هنا ما تنقولوش كنقصدوش الفيلاج ولا لا فيل, كنقصدوا الناس اللي فيها. دونك هاد الفيغور دو ستيل تقدروا تقولوا لا ميتونيمي, لان حتى هي واحد النوع د لا ميتونيمي, ولكن واحد النوع مدقق بالضبط بيان بريسي في لا ميتونيمي اللي هو اش اللي هو لا سينيكدوك. شنو هي لا سينيكدوك؟ قلنا هي فاش كنقولوا شي حاجه اللي كبيره ولكن كنقصدوا المحتوى ديالها اللي فيها هذا. دونك هنا غنساليو مع لو برولوج. ميتون غادي ندوزو لا باج نيميرو 14 فاش غادي تكون عندنا لو ديالوج اونتر
entre Antigone et la nourrice. Donc là ما تنساوش بان هذا راه سي لا ديداسكالي، هذه سي اون ديداسكالي لانها ما دخلش مع التكست، دونك سي اون ديداسكالي اللي فيها اخر فيغور دو ستيل هي لا سينيكدوك. Passons maintenant à la page numéro 14. On va commencer par le premier énoncé. Donc il s'agit de maintenant tu ne peux pas savoir tout est déjà rose, jaune et vert. Rose, jaune et vert. Donc اش درت هنا في هذه الفيغور دو ستيل؟ لاحظوا قالت لنا لي كولور عندنا جون روز، nous avons la couleur jaune et nous avons la couleur verte. دونك شنو عندنا هنا؟ تذكرنا هاد لي كولور متابعين، نقدروا نقولوا مثلا تو اي ديجا بداو بجون من بعد فيغ من بعد روز، با دو بروبليم. دونك لوغدر هنا ما نشونج با لو سونس دو لا فراز. ولكن شنو قالت لها في الاخر؟ قالت لها دونك لا فراز تاعها هادي راه داخله سي دوفوني اون كارت بوستال. شكون اللي رجع كارت بوستال؟ بحال بغات تقولها الطبيعه لا كومباني مانتنون اي دوفوني كوم اون كارت بوستال، بحال بغينا نقولوا كوم اون كارت بوستال، وشبهت الطبيعه بالكارت بوستال. ولكن فين هو لوتي دو كومباريزون؟ il n'y a pas d'outil de comparaison. دونك هنا ملي ما كاينش لوتي دو كومباريزون اش كنقولوا لها؟ الكومباريزون فاش كنحيدوا لوتي دو كومباريزون كترجع لنا سكون ابل لا ميتافور. دونك عندنا قلنا هنا دو فيغور دو ستيل اللي هما لينيميراسيون. دونك لينيميراسيون سيتادير كتذكرنا هنا غير لي كولور روز جون اي فيرت، ولكن هنا عندنا درتنا واحد الكومباريزون مي سانز اوتي دو كومباريزون. دونك il s'agit de la métaphore. نديرو هنا هاد لو دوزيام énoncé ولا لو دوزيام بارتي. لو جاردان دورمي اونكور، الجردة كانت باقا ناعسة. يعني ما غتقوليش راه بحال قبيله الدار ناعسة، نو الدار فيها السكان، ولكن الجردة هنا ما كتقصدش السكان اللي في الجردة اللي ناعسين، يعني بحال بغات تقول الجردة ناعسة، يعني الجردة مازال في الظلماء الى غير. واش اسكو لو جاردان دور؟ Le jardin n'en dort pas. Donc, qui dort? Normalement, ce sont les personnes qui dorment. Donc, là, le jardin dormait encore. Donc, il a donné un caractère humain. الان اللي عطات واحد الصفات انسانيه لواحد المكان. دونك فاش كنعطيو شي حاجه انسانيه اما لشيء وما المكان ولا اما الحيوان، دونك كنسميو هذيك الفيغور دو ستيل كون لابيل لا بيرسونيفيكاسيون، جايه من الشكل ديالها هي لا بيرسون. دونك عندنا هنا بزاف ديال لي بيرسونيفيكاسيون في هذا الشكل هذا كلهم تيهضروا على لو جاردان. نمشيو باغ اكزومبل، شوف قالت لا جو لي سيربري، فاجأتها. هاد ال علام كتعود على لو جاردان. والسيربري واش الجرده كتفاجئ؟ شكون اللي كيتفاجئ؟ هو الانسان. دونك نقدروا هنا نقولوا حتى هي بيرسونيفيكاسيون. عندنا عاوتاني شنو قالت لك؟ جو لي في سون كيل سون دوت، راني شفتها الجرده قبل ما تشك فيا، يعني ما شكاتش فيا. دونك شكون واش الجرده كتشك؟ لو جاردان نو دوت با. دونك حتى هنا راه بيرسونيفيكاسيون. قال لك سيتي ان بو جاردان كي نو بونس با انكور او زوم. هاد لو فيرب بونسي، اسكو لو جاردان بونس؟ سو سون لي بيرسون كي بونس. دونك هاد لو فيرب بونسي عطيناه سي كلكو شوز دو لومان ديال الانسان، وعطيناها لمن اون لويا دوني ولا اون لا دوني هاد القضيه لاش لو جاردان. دونك عندنا هنايا بيرسونيفيكاسيون علاش عطينا بزاف د الحوايج ديال الانسان لي بيرسون عطيناهم لو جاردان. Ça, c'est la page numéro 14. Maintenant, on va passer à la page numéro 15. Dans la page numéro 15, nous avons aussi 3 énoncés. On va commencer par le premier. اشنو قالت لها هنايا؟ قالت لها جو مو سوي غليسي دون لا كومباني. ما معنى جو سوي غليسي؟ تسللت ولا دخلت ولا مشيت دخلت في العربيه في لا كومباني سون كيل سون ابيرسواف، ما بلا ما تنتبه ليا. يا ابيرسوفوار هو تلمحوا ولا تشعروا ولا شي حاجه، بلا ما شعرات بيا. سون كيل ابيرسواف، هنا ابيرسواف راه كونجوغي او سوبجونكتيف. لاحظوا علاش؟ لان عندنا كو، عندنا هاد الصون هادي ديال لا نيغاسيون. دونك عندنا واش الطبيعه واش القريه كتنتبه ولا تشعر؟ ما كتشعرش. دونك هنا اش من فيغور دو ستيل هي سي ان كاركتير قلنا هيومان وعطيناه لا كومباني. دونك il s'agit de la personnification. Maintenant on passe au deuxième énoncé qui est en bas. شنو قال لك اسيدي هنايا؟ tu crois que si on se levait comme cela tous les matins، واش قالت لك كتظني الا فقنا هكا كل صباح؟ سا سخي تو لي ماتان، غادي يكونوا كاع الصباحات كاملين اوسي بو زوينين بحال هكا. دونك كيسكو غادي ايسي نغمارك il y a une répétition ديال تو لي ماتان، ولكن ما تعاودوش في الاول بجوج، ماشي تعاود في الوسط تعاود في الاخر. دونك il s'agit هنا donc c'est une expression qui se répète, donc il s'agit de la répétition. Maintenant le dernier énoncé, la nuit, c'était la nuit.
لا نوي كان في الليل، لا نوي سيتي لا نوي. دونك regardez ici عندنا لا نوي هنايا وعندنا لا نوي هنايا. دونك سي كوا سا؟ دونك سي اون ريبيتيسيون دو مو لا نوي. لا نوي سيتي لا نوي، الليل كان الليل. غتقول لي هاد لا ريبيتيسيون راه ديما كتكون بزاف، واش غنديرو حنا بهاد لا ريبيتيسيون؟ علاش بالضبط لوتور كيستعمل هاد لا ريبيتيسيون؟ شنو الفائده منها؟ وغنبقى حنا نشوفو غير فيما باننا لا ريبيتيسيون فيغور دو ستيل نبقاو نصدعو راسنا؟ نو، علاش كنعاودو شي حويجات بعض المرات سورتو في لي تيكست باش انسيستيو. الا كانت شتي مثلا لا ريبيتيسيون، عرفت سكون نابيل هذيك تتسمى فيغور دو لانسيستونس، ديال الالحاح. فاش انت كتقول شي واحد شوف، يقول شي واحد راه قلتي، تقول له شوف ما قلتش ما قلتش ما قلتش. علاش كتعاودو 3 المرات ولا 4 باش زعما تاكد له بان تحيد له الشك نهائيا باليقين؟ دونك فاش كنعاودو شي حاجه كنركزوا عليها. علاش قلت لها لا نوي سيتي لا نوي وباقي الليل عباد الله، والليل وانت خارجه راه ما يمكنش اميره تخرج بالليل دونك بوحدها. دونك هنا داكشي باش عاودت هي لا نوي دو فوا. مانتنون اون باس à la page numéro 16. لا باج نيميرو 16 عندنا اون سول فيغور دو ستيل اللي هي في واحد لينونسي. فاش قالت لها في لا فول في لا فول في لا فول في لا فول، تريقلي عليا تريقلي عليا، ولا تحمقي عليا تحمقي عليا. جو لا كوني لا شونسون، راني كنعرف داك الديسك. هاد لي تيكست كلهم راني شارحهم في 2 فيديو، حاولوا ترجعوا لهم باش تفهموا، لان دابا ما كنشرحش لي فراز. علاش؟ لان راه شرحتهم قبل. دونك في لا فول في لا فول، تريقلي عليا تريقلي عليا. لاحظوا هنا بانه شنو عندنا هنايا تو سامبلومون هاد ليكسبرسيون هادي كي سو ريبيت، كتعاود هاد ليكسبرسيون كامله تعاودت بالبوان ديكسكلاماسيون ديالها. دونك حتى هي تعاودت هنايا. دونك باينه من فيغور دو ستيل il s'agit de la répétition. Maintenant passons rapidement à la page numéro 17 où il y a, je crois, 5 figures de style. On va commencer par la première اللي شي شويه هنا ان بو جديده ربما عليكم، مازال ما هضرناش عليها. او سي دي جولي سي دي بروبر. بحال دابا شي واحد كيكون دار معك شي حاجه خايبه، كتقول له هادشي زوين وهادشي الله يعطيك الصحه. فاش ما معنى سي دي جولي سي دي بروبر، كتقول له هادشي زوين، شي الله يعطيك الصحه، برافو عليك الى غير ذلك. الا قال الا دار معك شي واحد شي حاجه زوينه قلتي له هادشي راه عندها معنى، ولكن الا كحلها معك قلتي له هاد الجمله راه عندها معنى اخر. هنا اونتيغون واش دارتها زوينه ولا خايبه؟ دارتها خايبه، والاخرى قالت لها سي دي جولي سي دي بروبر. دونك واش كتقصد بالضبط زعما هادشي راه زوين، ولا بغات تحشي لها الهضره، بغات تنتقدها، بغات تكريتيكيها، بغات تسخر منها؟ دونك هذا فيه نوع من الاستهزاء، يعني كتقول هادشي ولكن كتقصد العكس. اون دي لا فراز اي اون شيرش لو كونترير دو لا فراز. اون دي لا فراز اي اون فو فير كومبروندر لو كونترير دو لا فراز. ما معنى فير كومبروندر؟ كنبغي نفهمو لهداك السيد اللي كنهضر معاه ولا السيده بان كنقصد العكس. شنو هو العكس بالفرنسي؟ هو لونتي. والضد ديالاش ديال الجمله كامله. هنا راه ماشي كلمات مضادين، يعني قلت الجمله كامله هاد لا فراز كامله باغي كنقصد كنقصد العكس ديالها. اذا كنقصد لو كونترير دو لا فراز. يعني شنو هو الكونترير؟ قلنا هو اونتي. دونك باينه شنو كيبقى لنا، عندنا لونتي فراز، يعني ماشي جوج كلمات مضادين، راه كنقصد الضد ديال لا فراز كلها. لان اونتي سي كوا اونتي؟ اونتي سي لو كونترير. اونتي كتعني كتعني سي لو كونترير. Oh, phrase, راه هو الضد ديال la phrase. Maintenant, on va voir donnez-vous du mal, allez pour les élever. ما معنى donnez-vous du mal؟ زعما عد براسك وضربتها. بحال دابا شي واحد شي اب ولا شي ام كيطلع لها الولد ماشي هو، تقول ايوا ضربتها ماره وربيهم ووكلهم ولبسهم وشربهم وفي الاخر يخرجوا لك عوجين. بحال هكا قالت لها donnez-vous du mal وعد براسك. دوني دو مال عد براسك بوغ لي زيلفي باش تربيهم. هاد العلم كتعود على لي دو في سيتادير اسمان اي اونتيغون. لاحظوا هنا شنو عندنا هاد دونيفو دو مال وعندنا هاد دونيفو دو مال اي سو ريبيت. دونك هاد دونيفو دو مال كتعاود هنايا تتعاود، ولكن ربما نقدروا نقولوا لا ريبيتيسيون، نقدروا نقولوا ميم حتى لا فوق كاع، لان عندنا هنايا هذا راه اكسبرسيون جات في الاول، ولكن في الاول ما عندوش هذا الاخر. وهنا دونيفو دي مال بور لي زيلفي جات في الاخير. دونك هاي غادي نهضروا على لا ريبيتيسيون، ممكن تقولوا حتى لانافور pas de problème. Maintenant on va voir le troisième. Tu n'étais pourtant pas comme les autres، ما كنتيش بحال لي زوطخ. اتاتيفي توجور دوفون، كتجلسي وكتاتيفي زعما بحال كتفركس وكتقد حالتك دوفون لا كلاس المرايه. دو ميتر لي روج ا ليفر، روج او ليفر هو داك العكر. اشيرشي اسكون تو رومارك، ما كتقلبيش باش انه الناس يشوفوا فيك، زعما ما تيري الانتباه ديالهم. دونك هنايا الا لاحظوا عندنا واحد كوم هنا. دونك شنو غتكون عندنا باينه؟ سي لوتي دو كومباريزون. متتقارناش، كتقارن تو. شنو هي تو هنايا؟ تو هي اونتيغون، يعني لو كومباري هنا هو اونتيغون. مع ما كتقارنها مع لي زوطخ انت زعما ما كنتيش بحال لي زوطخ.
دونك tu n'étais pas comme les autres. دونك هنا المقارنه. وعندنا هنا كتقول لها شي حويجات، ما كتجلسيش تفركسي قدام المرايه، ما كتقلب، ما كديريش لو روج لافغ، وما كتقلبيش انك ديري انتباه ديال الناس. دونك هنا الانيمير كتذكر لها واحد الحويجات اللي هي زعما ما كديرش. دونك هنا غيكون عندنا دو فيغور دو ستيل اللي غتكون عندنا لونيميراسيون. قالت لها اتي في توجور ميتر دو لو روج لافغ اي tu cherches à ce qu'on te remarque, donc à de l'énumération. Puisque on a l'outil de comparaison, donc il s'agit de la comparaison. نشوفوا عاوتاني لتحت هنايا فشنو قالت لها؟ قالت لها اودي tu vois tu étais comme ta sœur et pire encore hypocrite. شنو دارت هنا لا نوريس الانتيغون؟ قالت لها tu étais comme ta sœur، يعني انت كنتي بحال الاخت ديالك بل كثر، بيغ يعني اقبح، بيغ كو encore. دونك هنا عندنا واحد دونك كتكومباري، الكومبار اش؟ كتكومباري تو اللي هي هنا انتيغون مع سا سور ديالها اللي هي اسمان. دونك لا كومباريزون انتر اسمان اي انتيغون. دونك هنا باينه سي لوتي دو كومباريزون. دونك لا فيغور دو ستيل il s'agit de la comparaison. Maintenant on passe à la page numéro 18. قلنا واحد 3 الصفحات. La page numéro 18. Donc nous avons ici 5 figures de style. Juste je ne suis que ta nourrice et tu me traites comme une vieille bête. انا راه ما انا الا لا نوريس ديالك كتعامليني بحال شي بلهاء، بحال شي بهيمه، بحال شي واحد مضبع. دونك هنايا عندنا لوتي دو كومباريزون. دونك اون كومبار كوا؟ اون كومبار لا نوريس اللي هي جو، هاد لا نوريس كتقارن راسها اللي هي جو مع من؟ مع اون فيي بيت. الا قال لكم حتى لو كومباري سي جو هنا غديروا تساوي لا نوريس، وهنا فيي بيت اللي هي le comparant. Donc هنا عندنا l'outil de comparaison, donc c'est clair, باينه c'est la comparaison. Mais ton oncle sera، قالت لها ton oncle عمك خالك، ton oncle خالك غادي خالك غادي يسيق الخبر، خالك غادي يسيق الخبر. دونك هو قاعد يعاود il l'a répété 2 fois. علاش؟ pour insister comme quoi غادي يعرف راه il va dire à crayon toute l'histoire. Donc هنا il s'agit de la répétition de ton oncle et ton oncle. Maintenant le troisième énoncé est ton fiancé. الخطيب ديالك car il est fiancé et à 4 heures du matin il quitte son lit pour aller jouer à courir avec un autre. Donc regardez هنا عندنا ذكرات لنا، واخا هنا فيونسي راه في المذكر واحد جوج في المؤنث، ولكن هنا عندنا 3 المرات ذكرات. عندنا لو مو فيونسي، وعندنا عاوتاني هنايا لو مو fiancé، وعندنا هنايا il est fiancé. Donc, 3 fois le mot fiancé se répète. Donc, il s'agit de la répétition. Maintenant, la partie verte. Mon nounou, nounou, tu ne devais pas trop crier, tu ne devrais pas être trop méchante ce matin. لاحظوا بأن عندنا la répétition هنا tu ne devrais pas tu ne devrais pas trop crier, tu ne devrais pas tu ne devrais pas être trop méchante ce matin. Donc عندنا هنا tu ne devrais pas. donc عندنا هنا واحد لا ريبيتيسيون، ولكن الا جيتو تشوفوا راها في الاول. دونك واخا هاد نونو هادي ممكن نحيدو هاد نونو غير ديك القضيه ديال النداء. دونك سوا اون فا دير لا ريبيتيسيون سوا اون فا دير لانافور، ولكن الا بغينا نحيدو هاد نونو نقدروا نقولوا سي لانافور. قلتو دا لا ريبيتيسيون يمكن الاستاذ يقبلها. لا ديرنيير فراز با كريي، واش ما نغوتش؟ با كريي، قالت لها ما تغوتي، قالت لها ما نغوتش. جو نو دوا با كريي par-dessus le marché. Donc regardez, on n'a pas crié se répète. Donc ben la figure de style c'est la répétition. Donc ça c'est la page numéro 18. On passe rapidement à la page numéro 19. Donc on a vieille bête, oui vieille bête, tu n'as pas su la garder pure. Donc regardez, on a vieille bête, ou nous avons ici vieille bête. Donc il s'agit de la répétition. Ici moi j'aurais honte عودة honte à en mourir. غادي يكون نشعر بالذل لانه يموت كاع بالذل. si je n'étais pas encore mort، كاع الا ما نكونش كاع مت.
كاع الا ما نكونش كاع متدابه كاع هي واقفه تعتبر راسها بحال مات. هنا عندنا واحد دو فيغور دو ستيل نقدروا نمشيو حتى لثلاثه. دونك عندنا هنا دابور لا ريبيتيسيون ديال اونت مع اونت، وعندنا شويه كتبالغ واش هي ماتت، هي باقا كتهضر ولكن بالغات بان حسبت راسها بحال ماتت. دونك شنو هي المبالغه؟ دونك سي لي بيربول. نقدروا نقولوا شي شويه د لا غراداسيون. في الاخر قالت لها غير اموغي او موغيغ باش نموت، وفي الاخر قالت لها راني مت، يعني بحال زادت شي شويه. في الاول غير كنموت وفي الاخر راني مت. ماتنون on passe à la page numéro 20. La page numéro 20, donc nous avons ici allons ma belle bonne pomme rouge. قالت لها سيري يا التفاحه ديالي الحمراء الزوينه. دونك شنو دارت هنايا اونتيغون كي باغل؟ شنو دارت هنا؟ قارنات لا فيي باش بون بوم اون بون بوم روج. بحال قالت لها ما فيي تو كوم اون بون بوم روج، ولكن فين هو لوتي دو كومباريزون؟ ما كاينش هنا. دونك فاش كتكون لا كومباريزون لوتي دو كومباريزون ايت ابسون parle de la métaphore. Maintenant la dernière phrase شنو قالت لها؟ garde tes larmes. خلي دوك الدميعات ديالك. قالت لها غارد تي لارم، خليو دوك الدميعات ديالك. انا غادي غارد تي لارم غارد تي لارم. دونك هنا هاد ليكسبرسيون هادي سو ريبيت. دونك نقدروا نهضروا على لا ريبيتيسيون. عندنا لو ديرني لا ديرنيير فراز اللي هي لا ديرنيير باج سي لا باج 21. toutes les deux alors toutes les deux alors toutes les deux. Donc regardez il y a une répétition هنايا. عندنا دو فراز هنا تقريبا. دونك on peut parler de la répétition ou de l'anaphore. دونك هنايا راه لا ريبيتيسيون باينه، ولكن الا جينا نعتبروا هنا الجمله تحدثات يعني مازال الجمله مستمره، ممكن نهضروا على l'anaphore. vous allez devenir folle. غتقدروا ترجعوا فول. دونك قلنا قبيله ممكن نهضروا على ريبيتيسيون، ممكن نهضروا على الانافور بجوج با دو بروبليم. غادي نجيو لهاد لا بارتي اللي هي خضراء. il ne fait pas trop froid. راه ما كاينش بزاف ديال البرد. جو تاسيور كنأكد ليك سي ديجا ليتي. هنا الا جينا نقولوا انه البرد مع الصيف راهم مضادين، نقدروا نقولوا بان هاد راه مضاد ولكن باعدين. تلاحظوا بان الصيف ما تيكونش فيه البرد. هذه غير نقدروا نقولوا هنا واحد فيغور دو ستيل راه جبدناها شويه صحه وصافي. دونك نقدروا نهضروا على التضاد اللي هو لونتيتيز لانهما بعيدين. Maintenant la dernière phrase, je suis là comme une idiote au lieu de lui donner quelque chose à boire, quelque chose de chaud. Donc regardez هنا عندنا l'outil de comparaison اللي هي comme. Donc هنا كتقارن شنو؟ كتقارن جو اللي هي en même temps la nourrice، وكتقارن راسها باش une idiote بالهاء. Donc là, puisqu'il y a l'outil de comparaison, donc il s'agit de la comparaison. Ainsi se termine la séquence qui a été réservée ou la consacrée entièrement aux figures de style, de la page 9 jusqu'à la page 21. كنتمنى تكونوا استفدتوا، ومن بعد ان شاء الله غادي نكون نساليو كيف ما نساليو شي 6 7 ديال لي باج. on va en faire كاع on va relever كاع les figures de style qui existe dans هاد لي باساج هذا. اي بون كوراج. ولا عندكم شي مشكل مثلا شي فيغور دو ستيل ما فهمتوش المعنى ديالها، مثلا لونتيتيز كومباريزون، ديروا ليها في الكومونتير وندير لكم درس على هذوك لي فيغور دو ستيل بوحدهم خارج على اونتيغون. اي بون كوراج والله يعاونكم.